ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 12-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ 28-كۈنى، ئىككى كۈن بولدى، خەۋەر تۈنۈگۈن كەلدى، تۇيۇقسىزلا ئافغانىستاننى زىيارەت قىلدى. ھازىر بۇنى خىلمۇ خىل تەھلىل قىلىۋاتىدۇ. ئەتىگە ۋەتەنداشلارغا بۇنى سۆزلەيمىز. ۋەزىيەت ئالاھىدە ئۆزگىرىش شۇ. ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى ماۋزۇغا كېلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. تۈنۈگۈن بىر كۈن غازاڭ تازىلىدۇق دەڭلار ئەمدى. سۆزلىيەلمەي قالدۇق، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى. شياڭگاڭنىڭ چۇقانىنى شى جىنپىڭ ئاڭلىيالىدىڭمۇ؟ ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلدى. ماقالە 11-ئاينىڭ 29-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىگە تەرجىمە قىلىپ ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭدا نامايىش 6 ئايغا يېقىنلاشتى. گەرچە بېيجىڭ شياڭگاڭ ھۆكۈمىتىنى كونترول قىلىپ، ھەر خىل ۋاسىتىلەرنى ئىشلىتىپ، نامايىشنى باستۇرۇشقا ئۇرۇنغان بولسىمۇ، لېكىن پان-دېموكراتىزمچىلار يەنىلا نۆۋەتتە رايون دائىرىلىك سايلامدا تولۇق غەلىبە قىلدى. 11-ئاينىڭ 29-كۈنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتى تەھرىرلەر كومىتېتى ئوبزور ئېلان قىلىپ، مۇنداق تەھلىل قىلدى: شياڭگاڭنىڭ ھازىرقى ئەھۋالى جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭنىڭ مۇستەبىتىزملىك پارتىيە دۆلەت تۈزۈمىنىڭ ھەم دېموكراتىيەنى قوبۇل قىلمايدىغانلىقىنى ھەم دېموكراتىيەنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشەنمەيدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى 29-كۈنى شياڭگاڭدا ئۆتكۈزۈلگەن رايون دائىرىلىك سايلامدا دېموكراتىزمچىلار غەلىبىسىنىڭ ئەھمىيىتىنى تەھلىل قىلدى. ئۇ مۇنداق ھېسابلىدى: ئىش باشلىنىش بىلەنلا كومپارتىيەنىڭ شياڭگاڭدىكى گۇماشتىسى لىن جىڭيۈنىڭ ئىشلىرىدىن چاتاق چىقتى. ئۇ ئوبزوردا مۇنداق دېيىلدى، كەچۈرۈڭلار. بېيجىڭ رەھبەرلىرىنىڭ ۋە لىن جىڭيۈ قاتارلىقلارنىڭ ئىدىيەسى قاتمال. ئۆزلىرىنىڭ سىياسىي ئورنى ۋە ھاكىمىيىتىنى مۇستەھكەملەشنىڭ غېمىدىلا يۈرىدۇ. ئېزىلگەن، قەلبى جاراھەتلەنگەن بىر گۇرۇپپا شياڭگاڭ خەلقىنى زورىۋانلار، جىنايەتچىلەر دېدى ۋە ئۇلارنىڭ گەپ سۆزلىرىگە قۇلاق سالمىدى. شياڭگاڭدا رايون دائىرىلىك سايلام ئۆتكۈزۈلۈش ھارپىسىدا بېيجىڭ دائىرىلىرى ئۆزىدىن ئۆزى خوش بولۇپ قانائەتلىنىپ، جىم تۇرغان كۆپچىلىك، يەنى شياڭگاڭدا جىم تۇرغان كۆپچىلىك كىشىلەرنىڭ ھۆكۈمەتنى قوللايدىغانلىقى ۋە ھۆكۈمەت تەرەپنى قوللاپ بېلەت تاشلايدىغانلىقىغا ئىشەندى. ئاخىرىدا پان-دېموكراتىزمچىلار بۇ سايلام تولۇق غەلىبە قىلدى ۋە پۈتۈن شياڭگاڭ 18 رايوننىڭ 17سىنى كونترول قىلدى. شياڭگاڭ خەلقى رايون سايلىمىدا قۇدرەتلىك ۋە سۈزۈك سادا چىقىرىپ، ئۇلار ئەركىنلىكنى قەدىرلىدى. قانۇن بىلەن باشقۇرۇش ۋە سايلام ھەرىكىتىنىڭ نورمال ئىش ئىكەنلىكىنى كۆرسىتىپ قويدى. ئەگەر جۇڭگو رەھبەرلىرى بۇرۇنقىغا ئوخشاشلا ئىنكار قىلىدىغان بولسا ياكى بۇ ئىشنى ئىنكار قىلىش پوزىتسىيىسىنى قوللىنىدىغان بولسا، ئىنتايىن ئېغىر خاتالىققا يول قويغان بولىدۇ. ئوبزورنىڭ ئاخىرىدا مۇنداق دېيىلدى: بېيجىڭ، بېيجىڭ، شياڭگاڭدىن سادا كەلدى، ئاڭلىدىڭمۇ؟ بېيجىڭ، بېيجىڭ، شياڭگاڭدىن سادا كەلدى، ئاڭلىدىڭمۇ؟ ئۇنىڭدىن باشقا، پىرېزىدېنت ترامپ شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىگە ئىمزا قويۇش بىلەنلا، شياڭگاڭدا نامايىشچىلارنىڭ كەيپىياتى ئۆرلەپلا قالماستىن، خەلقئارا جەمئىيەتتە ھەم قالتىس ئىنكاس پەيدا قىلدى. ياپونىيە كيوتو ئاگېنتلىقى ياپونىيە ھۆكۈمىتىدىكى خەۋەردار كىشىلەرنىڭ خەۋەرلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق خەۋەر قىلدى: ئامېرىكىدا پىرېزىدېنت ئىمزا قويغان قانۇننى ئەمەلىيلەشتۈرۈش، ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتىدە ئىختىلاپ كۆرۈلۈۋاتقاندا، چوقۇم جۇڭگو ياپونىيە مۇناسىۋەتلىرىنى مۇرەككەپلەشتۈرۈۋېتىدۇ. بەلكى ياپونىيە ھۆكۈمىتى شى جىنپىڭنىڭ ياپونىيەنى زىيارەت قىلىش تەكلىپ قىلىشنى ئەمەلدىن قالدۇرۇشى مۇمكىن. ياپونىيەدە كونسېرۋاتىپلار بېيجىڭنىڭ شياڭگاڭ خەلقىگە پىكىر تەلەپلىرىگە ئېتىبار قىلمىغانلىقىنى كۆرۈپ، پىرېزىدېنت ترامپ بىلەن ياخشى مۇناسىۋەتلەرنى ساقلاپ كېلىۋاتقان ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېغا تەكلىپ بېرىپ، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنى كېلەر يىل باھاردا ياپونىيەنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىشنى ئويلىشىپ كۆرۈشنى تەلەپ قىلدى. بۇنىڭدىن بۇرۇن ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بىر قانچە قېتىم جۇڭگو تەرەپكە شياڭگاڭ مەسىلىسىگە دىققەت قىلىۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، تىنچ يول بىلەن ھەل قىلىشنى، شياڭگاڭ مەسىلىسىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشنى ئۈمىد قىلغانىدى. مەسىلەن، بۇ يىل 6-ئاينىڭ 27-كۈنى سەككىز دۆلەت گۇرۇھىنىڭ يىغىنى ياپونىيەدە ئوساكادا ئېچىلغاندا، نېمە دېدى؟ ئۇيغۇرلار مەسىلىسىنى، شياڭگاڭ مەسىلىسىنى شىنزو ئابې كۆتۈرۈپ چىققان ئىدى. تىنچ يول بىلەن ھەل قىلىشنى. ھازىر نېمە دەيدۇ؟ ئەگەر ئىش مۇشۇنداق كېتىۋېرىدىغان بولسا، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى بۇنى ئېلان قىلدى، ئىمزا قويدى بۇ قانۇنغا. ئەگەر جۇڭگودا يەنە ئۆزگىرىش بولمىسا ياكى شياڭگاڭنى ۋەزىيىتىگە كۆڭۈل بۆلۈش بولمىسا، كېلەر يىلى رەئىس شى جىنپىڭنى ياپونىيەنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىدىغان بۇ تەكلىپنامىنى ياپونىيە ھۆكۈمىتى ئويلىشىپ كۆرۈشى كېرەك.